Bonjour, aujourd'hui on va faire un exercice concernant le choix d'investissement. Commençons par les énoncés. قال لي هنا pour développer son activité, l'entreprise SDT achète un nouvel équipement dont les caractéristiques sont les suivants. عندي les dépenses engagées, فيهم prix d'achat en hors taxe, majoré des frais accessoires, plus l'augmentation de besoin fonds de roulement en première année ديال 30000 درهم. يعني أنا في première année je vais augmenter mon besoin fonds de roulement ب 30000 درهم. يعني il s'agit de dépenses et il s'agit de capital. يعني باش نشري هذا الماتيريال جي utiliser واحد 30000 درهم غادي ندخلها مع البري داشي ديال هذا الماتيريال. دونك هنا 30000 درهم je vais la récupérer في la fin ديال la durée d'exploitation ديال هاد l'équipement. Donc في la fin ديال 5 ans يعني في la cinquième année je dois récupérer هاد 30000 درهم, mais je vais l'additionner مع le prêt d'achat ou bien le capital qui va être investi pour faire l'acquisition de ce matériel. Alors, on dit les prévisions, durée d'exploitation 5 ans, mode d'amortissement linéaire, le chiffre d'affaires annuel 315,000 dirhams, les charges variables représentent 40% de chiffre d'affaires, les charges fixes hors amortissement 70,700 et la valeur résiduelle nette d'amortissement هي 24,300. Travail à faire, قال calculer le montant du capital investi. Le capital investi يعني هذاك le capital اللي خسرت انا باش ندير l'acquisition ديال هاد l'équipement de A à Z. Donc les montants اللي عندي هما le prix d'achat majoré de prix accessoires وغنزيد عليهم هذاك الbesoin fond de roulement اللي غادي ناخذ ديال 30000 درهم. Donc le calcul غناخذ le prix d'achat hors taxe plus les frais d'installation, les charges de formation et l'augmentation des besoins fonds de roulement, sachant que cette augmentation est récupérée en fin de période. يعني في la cinquième année je vais récupérer هاد 30000 درهم. Donc le capital investi هو 250000 درهم زائد 47000 درهم زائد 20000 درهم زائد 30000 درهم هي 347000 درهم. Donc 347000 درهم هو le capital investi pour faire face à cet investissement ou bien à cette acquisition ديال l'équipement. Deuxième question, sachant que le taux d'actualisation est de 10%, le taux d'actualisation est de 10%, étudier la rentabilité de cet investissement sur la base du délai de récupération actualisé, la valeur actuelle nette, l'indice de profitabilité et le taux interne de rendement. Donc, je dois utiliser ou bien je dois étudier la rentabilité de l'investissement que je vais faire. Tout d'abord, on va commencer par le calcul de la vente et le délai de récupération. Pour calculer les éléments, je dois commencer par faire un tableau اللي غندير فيه la durée d'exploitation ديال هذا الماتيريال وغادي نطبق فيه القاعده ديال الكاش فلو. بيان ايفيدامون حنا كنعرفوا ان الكاش فلو كيساوي لي روسيت موان لي ديبونس. دونك انا باش نحسب الكاش فلو غادي ناخذ لي روسيت ديالي ونقص منهم لي ديبونس كيعطيوني لي ريزولطا, كتعطيني واحد الريزولطا نت. هاد الريزولطا نت خاصني نزيد عليها لي دوطاسيون que j'ai mis déjà في les dépenses. Donc خاصني نعاود نزيد عليهم les dotations aux amortissements ونزيد عليهم la variation de besoin fonds de roulement et la valeur résiduelle nette d'impôt كتعطيني bien évidemment le cash flow actualisé. Donc عندي les années de 1 à 5, عندي le chiffre d'affaires هو 315000 درهم en hors taxe هو هذا. يعني à chaque année غيكون عندنا chiffre d'affaires ديال 315000 درهم. les charges variables قال لي لي شارج فاريابل ريبريزونط 40% ديال الشيفر دافير, يعني 315000 درهم لا ضربتها في 40% غتعطيني 126000 درهم. بلس شنو غادي يكون عندي عاوتاني, غادي يكون عندي لي يعني هنا انا حيدت لو شيفر دافير, يعني جي مي لو شيفر دافير في لو طابلو, جي مي لي شارج فاريابل في لو طابلو, لي شارج فيكس اور امورتيزمون 70700. دونك لي شارج فيكس 70700, فوالا لي شارج فيكس اور امورتيسمون 70700. غنحسبوا لامورتيسمون ديالنا. دونك لامورتيسمون ديالنا او مود لينيير. دونك غناخذوها غنحسبوا عليها لامورتيسمون غتعطيني ان مونطون ديال 63400. هنا باش نحسب لامورتيسمون كناخذ 250000 درهم اون نور تاكس,
كنزيد عليها الفري دانستالاسيون، كنزيد عليها الفري دو ترونسبور، يعني هادي 3 زيليمون كنجمعهم كنضربهم في 20% حيت حنا خدامين بلو مود لينيير، يعني 100 ديفيزي بار 5 غتعطيني 20%. دونك غتعطيني ان توتال امورتيسمون انويل ديال 63400 63400. دونك انا ريزولتا افون امبو خاصني نجمع هاد لي زيليمون، يعني خاصني نجمع الشيفر دافير نقص منه لي شارج فاريابل، نقص منه لي شارج فيكس اور امورتيسمون، نقص منه لي دوتاسيون زامورتيسمون، يعطيني ان توتال انويل ديال 54900. يعني انا هنا خديت الشيفر دافير نقص منه لي شارج فاريابل اي لي شارج فيكس اور امورتيسمون، لي دوتاسيون زامورتيسمون غيعطيوني ريزولتا افون امبو ديال 45000 ديال 54900. اي سي فالابل بور تو لي زاني، يعني جميع السنوات غنابليك عليهم نفس لا ميثود. l'IS 30% je vais l'appliquer sur le montant ديال 54900، يعني 54900 تعطيني نضربها في 30% تعطيني 16470. غناخذ 54900 غنحيد منها 16490 غتعطيني ريزولتا نيت ديال 38430. هاد الريزولتا نيت غنزيد عليها لي زامورتيسمون، يعني جو دوا فيغ لاديسيون ديال لي زامورتيسمون. علاش؟ حيت الكاش فلو كيساوي لي غوسيت موان لي ديبونس كيعطيوني واحد الريزولتا نيت. هاد الريزولتا نيت كنزيد عليها لي دوتاسيون او زامورتيسمون، يعني خصني نعاود نزيد على لي دوتاسيون او زامورتيسمون. غتعطيني خديت 38000 درهم غنزيد عليها 63400 غتعطيني 101830. دونك هذا هو لا CAF d'exploitation. Il s'agit de la CAF, la capacité d'autofinancement d'exploitation. Pour calculer la récupération de besoin en fonds de roulement, je dois récupérer le besoin en fonds de roulement. علاش؟ قلنا انها 30000 درهم اللي درتها في الانفستيسمون ودخلتها في بروميير اني في لو كابيتال انفيستي باش ندير لاكيزيسيون ديال الماتيريال، جو دوا لا ريكوبيري في لا سانكيام اني. فوالا كنحطها في لا سانكيام اني، يعني الريكوبيراسيون ديال بوزوان فون دو رولمون في لا سانكيام اني. جو دوا اوسي فيغ في لا سانكيام اني لا فالور ريزيدويال ديال اللي عطاوني في لي زانفورماسيون، يعني لا فالور ريزيدويال ديال لامبو 24300. هادي اشاك فوا كتكون عندي جو دوا لا ميتر في لا سانكيام اني اوسي. دونك 24300 كنحطها في لا سانكيام اني. فوالا هنا كناخذ الكاش فلو ديكسبلوطاسيون بيان لا كاباسيتي دوتوفينونسمون ديكسبلوطاسيون كنزيد عليها لا ريكوبيراسيون بوزون فون دو رولمون ولا فالور ريسيدويال كتعطيني المونطون نفس المونطون. جوست في لا سانكيام اني غتعطيني ان مونطون ديفيرون، يعني الا خديت 101830 زدت عليها 30000 درهم وزدت عليها 24000 درهم و300 غتعطيني 156130. دونك هذا هو الكاش فلو. دونك هذا هو الكاش فلو. دونك جو ريديسان الريكوبيراسيون ديال بوزوان فون دو رولمون كنزيدها في لا سانكيام اني. علاش؟ حيت دخلتها في الكابيتال انفيستي في البروميير اني، يعني دخلتها في الكابيتال انفيستي هنايا دخلتها في الاول هنا. فوالا لا فالور ريزيدويال نيت دامبو خاصني نحطها توجور كتحط في لا سانكيام اني. دونك اللي كانت عندي كنحطها في لا سانكيام اني. كناخذ لاديسيون ديال لا كاباسيتي دوتوفينون لا كاباسيتي دوتوفينونسمون ديكسبلوطاسيون كنزيد عليها الريكوبيراسيون بوزوان فون دو رولمون كنزيد عليها لا فالور ريزيدويال كتعطيني الكاش فلو. فوالا هنا جو دوا كالكولي لو سكون ابل le cash flow actuel. Pour calculer le cash flow actuel, je dois l'appliquer واحد la formule. Donc tout d'abord je vais calculer la formule هذه elle est standard. كناخذ 1.1 pour la première année كناخذ 1.1 à la puissance moins 1، يعني انا مازال في العام الاول. في العام الثاني كندير à la puissance moins 2، في العام الثالث كندير à la puissance moins 3، في العام الرابع كندير à la puissance moins 4، في العام الخامس كندير 1.1 à la puissance moins 5. فوالا هنا في الكاش فلو اكtualisé، الكاش فلو اكtualisé كناخذ الكاش فلو كنضربه في 1.1 على بويسونس موان 1 في العام الاول. كناخذ 100000 كناخذ 1830 كنضربها في 1.1 على بويسونس موان 2 كتعطيني 84157 جوسكا لا فان داني. يعني في لا فان داني كناخذ 156130 كنضربها في 1.1 على بويسونس موان 5. علاش؟ حيت انا في لا سانكيام اني كتعطيني 96944.44. ابري جو دوا كالكولي الكاش فلو كيمولي،
يعني كنهبط كاش فلو ديال البروميير اني كنزيد عليه ديال الدوزيام اني كيعطيني 176729.75. كنزيد عليه ديال العام الثالث كيعطيني 253236.13. كنزيد عليه العام الرابع et ainsi de suite jusqu'à la fin d'année. Je vais terminer par un cash flow cumulé ديال 419831.85. Voilà. Alors, je dois tout d'abord calculer la vanne. Alors, pour calculer la vanne, كناخد هنا la formule اللي عندنا كناخد pour calculer la vanne يعني la valeur actuelle كناخد capital investi moins capital investi كنزيد عليه le cash flow actualisé cumulé. هنا pour savoir واش le produit rentable ou non. Alors, le capital investi اللي عندي هو 347,000 يعني غادي ناخد moins 347,000. فوالا موان 347,000 غنزيد عليها الكاش فلو اكشواليزي اي كومولي هي 419,973 يعني موان 347,000 زائد 419 731.85 غتعطيني 72,731.85. دونك لو بروجي الي رونطابل. علاش؟ حيت الكاش فلو اكشواليزي او بيان الكاش فلو كومولي كبر من الكابيتال انفيستي يعني خرج ليا بوزيتيف. Donc le projet est rentable. Donc le projet est rentable car la vanne est positive. Après je dois calculer le délai de récupération. يعني في les informations قال لي calculer le délai de récupération. هنا 347,000. Voilà 347,000 خاصني نقلب عليها. Il se situe où في cash flow. دونك انا عندي 347,000 كاينه ما بين 32 وبيان كاينه ما بين 322,000 و 419. دونك هنايا il se situe entre la quatrième année. Voilà quatrième année هي هذه 322,787 et la cinquième année 419 يعني 347,000 كاينه ما بين 322,000 و 419 car le cash flow actualisé cumulé égalise le capital investi. هنا يعني الديلي دو ريكوبيراسيون غناخد 4 غنزيد عليها كناخد لو موانزه يعني كناخد اقل حاجه يعني الا كانت ما بين 4 و5 كناخد 4 الا كانت ما بين 3 و4 كناخد 3. هنا طون كو الكابيتال انفيستي 347,000 ما بين الكاتريام اني والسانكيام اني يعني غادي ناخد كاتريام اني كنزيد عليها 347,000 يعني الكابيتال انفيستي كنقص منها الكاتريام اني 322,000 وكنقسمها على الكاش فلو اكtualisé. ما كنقسمهاش على 419 كنقسمها على الكاش فلو اكtualisé. دونك جو ريبيت هنا باش نحسب الديلي دي ريكوبيراسيون يعني لو ديلي اللي غادي نرجع فيه فلوسي اللي خسرت في الانفستيسمون في لاكيزيسيون ديال الماتيريال او بيان ديال ليكيبمون. كنشوف ان هذيك 347,000 فين كاينه. انا هنا بانت لي كاينه ما بين الكاتريام اني والسانكيام اني. دونك كناخد الكاتريام اني كناخد 4 كنزيد عليها كابيتال انفيستي كنقص منها الكاتريام اني فوالا كنقسمها على السانكيام اني الكاش فلو اكtualisé كنقسمها على 96,000 و 944.45 كنقسمها على هذا المونطون ما كنقسمهاش على هذا المونطون كتعطيني 4.24. Cela veut dire que je vais récupérer mon capital investi après 4 ans et approximativement 3 mois. Donc لا خديت حيدت 4 من هذا لو مونطون غتبقى لي 0.24 et ainsi de suite. هاد 0.24 خصني نعرف شحال فيها من موا كنضربها في 12 كتعطيني 2.99. 2.99 approximativement il s'agit de 3 mois. Donc je vais récupérer mon chiffre d'affaires ou bien mon capital investi après 4 ans et 3 mois. هنا de façon rationnelle je vais réfléchir à 4 ans et 3 mois. 4 ans كاينه هنا et 3 mois كاينه après يعني la réponse elle est juste. Après, je vais calculer l'indice de profitabilité. L'indice de profitabilité, كناخد le chiffre d'affaires actualisé ou bien cumulé كنقسمو على الكابيتال انفيستي باش نعرف شحال غادي نربح من في l'indice de profitabilité يعني شحال غادي نربح فيها. دونك هنايا الا درت الشيفر دافير اكtualisé او كومولي 419,000 كناخد 419,731 قسمتها على 347,000 غتعطيني 1.20. دونك لو بروجي اي رونطابل.
إلا كانت moins que 1 إلا كانت moins que 1 يعني le projet n'est pas rentable. Mais tant que le projet que عندي supérieur à 1 dirham, donc le projet il est rentable. Le taux interne de rentabilité. Alors, pour calculer le taux interne de rentabilité, les cash flows sont une fonction décroissante du taux d'actualisation pour diminuer ces cash flows et atteindre le capital investi. On suppose par itération que le taux d'actualisation est 14. Donc, on va supposer que le taux d'actualisation est 14. كناخد الكاش فلو ديالي هنا هذه زانفورماسيون راه كنجيبهم من هنايا. دونك الكاش فلو ديالي هو 101 830 الف 101 1830. دونك كنحطها هنايا. هنا جو في كنحطها باردون كنحطها في بروميير طابلو. هنا قال لي ان جو في ترافاي سور 14% au lieu de 10%. يعني انا في الاول خدمت في 10%. هنا جو في ترافاي سور 14%. سي باغاي كناخذ 1.14 كنقسم على بويسونس موان 1 في بروميير اني اي انسي دو سويت جوسكا لا فان داني كنديرها على بويسونس موان 5. دابا 1.14 على بويسونس موان 5. كندير لا فورمول كنضربوها 101830 في 1.14 على بويسونس موان 1 كتعطيني 89324 et ainsi de suite pour le reste des années jusqu'à la fin ديال 5e année كناخد 156000 كنضربها في 1.14 على بويسونس موان 1 كتعطيني 81089.03. ابري كنحسب الشيفر داف او بيان لو كاش فلو كومولي. هنا كيبان لي انني وصلت ان مونطون ديال 377792. دونك هبطت على 419. دونك قربت من الكابيتال انفيستي. الكابيتال انفيستي هو 347000. هنا وصلنا ل 377000. دونك جو في utiliser 15. هنا on trouve que le cash flow cumulé actualisé s'approche de 377000. هنا prenons un taux ديال 15. On va faire la même chose comme premier tableau. هنا كنشوف انني وصلت ل 368346. دونك pour résumer الا استعملت ان طو ديال 14% كنوصل للكاش فلو كومولي 377792. انا عندي لو تير ديالي او بيان لو طو الكابيتال انفيستي هو 347000. وهنا الا درت 15 وصلت ل 368000 هو 376.65. هذا يعني ان لو تير est donc entre 15 et 14 soit 14,40.